فائنلی ویو تکنے پے او تساں اسلام گڑھ سائیڈ نا، اور تساں کی میں ہن لے کے جائی رہیا کہ جس جگہ پر بن جڑا او کریک ہوئی گیا، اور بن ٹوٹنے نی وجہ تو جڑا پانی ہے او اندر آنا سٹارٹ ہوئی گیا ہے۔ اے ویورز، تساں تکنے پے او کہ پانی جڑا ہے او اندر اچھنا سٹارٹ ہوئی گیا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بال ہو؟ امید کرنا کہ تساں سارے بال ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اور ویورز، اج 22 مئی 2025 اور جمعرات نا دن، اور اس ویلے میں موجود ہاں اسلام گڑھ آلی سائیڈ پر، اور بالآخر اج او بن جڑا او ٹوٹی گیا ہوا ہے اور پانی جڑا او بیس نے اندر اچھنا سٹارٹ ہوئی گیا ہوا ہے۔ اے اپڈیٹ میں تساں کی دئی رہیا رٹھوعہ ہریام برج نی تازہ ترین۔ اچھو ہن تساں کی میں ساری صورتحال دسنا اور تساں کی میں ویو کرانا کہ کیڑی جگہ پر جڑا او بن کریک ہویا ہوا ہے۔ فائنلی ویو تکنے پے او تساں اسلام گڑھ سائیڈ نا، اور تساں کی میں ہن لے کے جائی رہیا کہ جس جگہ پر بن جڑا او کریک ہوئی گیا، اور بن ٹوٹنے نی وجہ تو جڑا پانی ہے او اندر آنا سٹارٹ ہوئی گیا ہے۔ اے ویورز، تساں تکنے پے او کہ پانی جڑا ہے او اندر اچھنا سٹارٹ ہوئی گیا ہے۔ اوہے گل جڑی اساں میرپور تھوڑی دیر پہلے کرنے ساں پے کہ ہوئی سکنا ہے کہ 1 گھنٹہ ہے یا 2 گھنٹے نے یا 4 دن نے، لیکن جڑی پانیاں نی اج سپیڈ سی اور لیول سی، اس وجہ تو جڑا خطرہ سی کہ اے بن جڑا ہے کسے ٹائم ہی ٹوٹی سکنا ہے، اور بالآخر جڑا اسلام گڑھ سائیڈ اپروں بن جڑا ہے او ٹوٹی گیا ہے اور پانی جڑا اندر اچھنا پیا۔ سپیڈ جڑی ہے نا پانی نی، او بہت زیادہ تیز ہے، اس نی وجہ تو جڑا نا اے بن جڑا او اسلام گڑھ سائیڈ پر اس کی جڑا ہے نا او شکاف پئی گیا اور پانی جڑا ہے او اندر اچھنا سٹارٹ ہوئی گیا ہے۔ اے تساں ویو تکنے پے او اج نا تازہ ترین، کیونکہ پانی نا لیول جڑا ہے او بہت زیادہ اپ ہوئی گیا ہے اور بہت کوشش تو بعد بھی جڑا ہے بن آخر کار اج اسلام گڑھ سائیڈ نا او ٹوٹی گیا ہے اور پانی جڑا اندر اچھنا سٹارٹ ہوئی گیا ہے۔ اس سائیڈ پر تساں تکنے پے او کہ نارمل جڑا روٹین ورک ہے، او ہوئی رہیا ہے۔ اور بیس وچ جڑا او پانی اچھنے نی وجہ تو ہن ڈائریکٹ جڑا ہے او رستہ بنایا نے، سامنے تساں تکنے پے او۔ اس سائیڈ فولڈنگ لائی ہے اور اس ٹاپ اپروں لئی کے جڑے دوئے لوہے نے پلر ہیں اور مڑی کے آخری پلر تک جڑا ہے اس رستہ دتا ہوا ہے، تاکہ اگر بیس وچ پانی آئی جائے تو اس رستے نے ذریعے جڑا ہے او آخری پلر تک رسائی ہوئی جائے۔ اے تساں ماڑا اسپیشل ولاگ تکن لگے ہوئے ہو۔ اے اپڈیٹ جڑی ہے میں تساں کی دے رہا کہ اسلام گڑھ سائیڈ پر جڑا بن ہے او ٹوٹی گیا ہوا ہے اور اتھوں پانی جڑا ہے او بیس وچ اچھنا سٹارٹ ہوئی گیا، کیونکہ پانی نا اج بہت زیادہ لیول ہائی سی اور ہوا نی وجہ تو پانی نا بہت زیادہ پریشر سی جڑا بن برداشت نہیں کر سکیا۔ اسلام گڑھ سائیڈ پر تساں تکنے پے او ویو کہ چیزاں شیزاں جڑیاں نے او سمیٹن لگے ہوئے ہیں اور ادھروں جنریٹر جڑا ہوا ہے اس کی بھی لوڈ کرن لگے ہیں اور سیف سائیڈ پر لے کے جائی رہے ہیں۔ اے تساں ویو تکنے پے او دوسری سائیڈ نا، اور بیس وچ پانی اچھنے نی وجہ تو ہن انہاں ٹاپ اپر جڑا ہوا ہے او رستہ بنایا ہوا ہے، جس طرح میں تساں کی دوسرے ویو چ تکایا ہوا ہے اور میں تساں کی ہن سائیڈ ویو تکائی رہیا ہاں۔ اتھوں جیہڑا اے رستہ کنیکٹ کیتا ہوا ہے سیکنڈ لاسٹ پلر کولوں، اور جیہڑا لوہے نا پہلا پلر ہے، اس کی بھی نال شامل کیتا ہوا ہے، اور دوسرے پلر کی بھی، اور اتھوں جائی کے اے فولڈنگ کنیکٹ کیتی ہے انہاں آخری پلر پر۔ اے تساں تکنے پے او ویو اسلام گڑھ سائیڈ نا، اور تساں تکی رہے او ماڑا سپیشل ولاگ، اور ماڑا جیہڑا نارمل روٹین نا ولاگ ہے، او انشاءاللہ اپنے ٹائمے پر اسی۔ اے میں تساں کی کرنٹ جیہڑی اپڈیٹ دئی رہیا واں کہ اسلام گڑھ آلی سائیڈ پر بن جیہڑا ہے، او اس کی کریکنگ آئی گئی ہے اور ٹٹی گیا ہوا ہے، اور پانی جیہڑا او بیس نے اندر اچھنا شروع ہوئی گیا ہوا ہے۔ اے سارا تساں اوور آل ویو تکی رہے ہو کہ اسلام گڑھ سائیڈ پر اس ویلے کیا صورتحال ہے۔ بیس جیہڑا ہے او بالکل خالی کری چھوڑیا ہوا ہے، تکی سکنے ہو تساں بیس وچ جیہڑا نا بالکل کوئی بندہ نہیں ہے، اور ٹاپ پر جیہڑا ہے او رستہ بنائی کندا ہوا ہے، اور اتھوں چلی کے بندے ہن اینڈ پر جاسن کم کرنے واسطے۔ باقی جیہڑے لوہے نے پلر بنتے نے، انہاں کی اندروں رنگ بھی کرن لگے ہوئے نے، اور جیہڑا آخری پلر ہے، اس نے اوپر بھی ورکنگ جاری ہے، رنگ پروسیس ہونا پیا۔ ویورز، آخر چ میں ایہہ گل آخنا چاہنا کہ کچھ بندے ہوئی سکنا ماڑا اے ولاگ تکی کے تے کمنٹ کرن کہ جی اے بن ٹوٹی گیا یا ہن کیا ہوسی، اس نے نال کسے قسم نا کوئی نقصان نہیں ہے۔ اور اے وقتی طور پر اے سی کہ جیہڑا آخری پلر پر جیہڑا کنکریٹ پروسیس سی، او مکمل ہوئی جاوے اور جیہڑے لوہے نے پلر بننے سن۔ باقی اس سائیڈ جیہڑا کم ہے نا، اے بالکل تیار سی اور اے مینٹلی بالکل جیہڑا نا اے تیار سن کہ اے بن جیہڑا کسے ٹائم وی ٹوٹی سکنا ہوئے اور ہوئی سکنا کہ اساں کی پھر ٹاپ اپر شفٹ ہونا پوے۔ اس واسطے اس نے کوئی اتنا بڑا جیہڑا نا او ایشو نہیں ہے۔ اور انہاں اس نا جیہڑا متبادل ہے، او وی تساں تکنے پے او سامنے کہ رستہ بنائی کندا ہوئے، اس نے اپروں بندے جیہڑے نے انہاں آخری پلر پر جانے پے۔ اور جس طرح اس بننے کی انہاں روکیا سی، اس نا مقصد اے سی کہ جیہڑا کم جیہڑا بیس آلی سائیڈ جیہڑا او کم فائنل ہوئی جاوے۔ اور ہن اے ہے کہ الحمدللہ بیس آلی سائیڈ اپروں کم جیہڑا او فائنل ہوئی چکیا ہوا ہے۔ اور ٹاپ نا کم جیہڑا او انشاءاللہ ہن سٹارٹ ہوئی جاسی۔ اور اس بن نے ٹوٹنے نال اتھے پلا پر کسے قسم نا کوئی بھی نقصان الحمدللہ نہیں ہویا اور نہ ہی کوئی ہون لگا ہوا ہے، کیونکہ ہر چیز جیہڑی ہے او اتھوں انہاں کمپلیٹ کری لی ہے۔ اور اے آپو وی جیہڑا اس سائیڈ جیہڑا ٹاپ پر شفٹ ہوئی گیا اور آہستہ آہستہ جیہڑا اے سارا جیہڑا سامان ہے، اے شفٹ ہوئی جاسی بالکل پلا نے اوپر۔ جی ویورز، اے تساں تکی ہے نیو اپڈیٹ اسلام گڑھ سائیڈ نی، اور اے ماڑا سپیشل ولاگ سی، ماڑا جیہڑا نارمل ولاگ ہے روٹین وچ، او اسے ٹائم پر انشاءاللہ اپلوڈ ہوسی۔ اس نے تساں کی میرپور سائیڈ نی جیہڑی اپڈیٹ ہے، او تساں کی دیساں اج نے ولاگ وچ۔ تے تساں ساریاں نا بہت بہت شکریہ۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو، اللہ سوہنے نے حوالے۔